او بھمبر برادری، میں تہاݙا مہمان ہاں۔ اکھ بند کر کے، قرآن سامݨے رکھ کے، نبی دے منبر تے ٻہہ کے مشورہ ݙینا۔ قبر بڑی اوکھی وے، رب کنے پتر وی منگو، میں نمی رکیندا، لیکن ہک دھی ضرور منگو۔ اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندن، دھی ݙکھ ونڈیندی وے۔ او کوکا مارݨ آلا، میں اتنا ڄاݨدا، اللہ گواہ ہے، اتھاں کئی ٻیٹھے وے جیڑھے پتر پیو نال نہیں الیندا، پیو پتر نال نہیں الیندا۔ سال گزر ویندن، کݙاہیں دھی نال رس ݙیکھ تاں سہی۔ تیں سویرے اوندا پیا ہویا نیران نہیں کیتا، ساری ݙیہاڑ ویڑھے وچ رنی ہے ودی۔ جیڑھے ویلے گھر آئی، تیݙے پیریں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا، میں تیݙی مہمان ہاں۔ خدا دی قسم ہے، میں دنیا پھردا وداں۔ اے پچھلے سال دی ڳالھ ہی وے، ساݙے ملتان دا بڑا مشہور سیاستدان ہی وے۔ قاری صاحبا، اوندے ݙوہیں گردے فیل تھن۔ اوں سری لنکا وچوں ݙو گردے منگوائن، اوندی دھی کوں پتہ لڳے، اوں آکھے ابا نہ، اے گردے نہ پوا، میں گردہ ݙینی آں۔ اڑی دھی کیوں؟ آہدی ہے نہ متݨ کہیں مریض دا گردہ ہووے، توں میݙا گردہ پا چا، میں نمازݨ دھی آں۔ او میں تیݙی تہجد گزار دھی آں۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، دھیریں دے حصے ݙیوو، دھیریں کوں جتنا حق بݨدے ݙیوو، پتریں دے سامݨے ݙیوو، لوکیں دے سامݨے ݙیوو، تاکہ تہاݙی ݙٹھ بڑٹھ اچ او وی دھیریں دا حق ݙیوے۔ ایمان دی ڳالھ ہے، اساں دھیریں دے حق حفیظ الرحمان کھا ویندے ہیں۔ دھیریں چپ کر ویندن، روزانہ انہیں کوں سسوں طعنے ݙیندن۔ او میں ݙٹھے انہیں دے پئے انہیں کوں کٹ کے آہدن، اے جیݙی ہووے ہا تاں پیو حق نہ کھاوی ہا۔ او تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ݙو ترے نانے دی قبر تے کھڑ کے بڑ بڑ کریندن۔ آہدن، اماں دا حق کھادئی، حیا کر، اپݨے ہتھ نال ݙے کے ونڄ تاکہ مصطفیٰ وی راضی ہووی، خدا وی راضی ہووی۔ تہاݙا حکم ہے نا سائیں۔ میں قربان تھی ونڄاں، میݙے لجپال حسین دھی کوں ملن، متھا چمے نے، گھوڑے تے ٻیٹھن، جیڑھے ویلے کربلا پہنچن، ہزاراں مارݨ والے، ہک جوان صبر کرݨ والا۔ ابوالکلام آزاد دیوبند صاحبان دا مولوی صاحب ہے، او لکھدے، 350 نیزہ مرشد حسین کوں لڳے، جنہیں کوں درد تھئے او میں ݙو ݙیکھو۔ او 350 نیزہ لڳے، ہر نیزے تے آہدے، اللہ جیویں توں راضی میں اوویں راضی، جیویں توں راضی میں اوویں راضی۔ میں قربان تھی ونڄاں۔ جیڑھے ویلے واری آئی اے جام شہادت نوش کرݨ دی، حسین دا سر سجدے ہا۔ تساں توجہ فرمائی ہے، تہاݙا شکریہ۔ او دور ٻہہ کے رووݨ والا، شالا حضور دیدار کراوݨی۔ جیڑھے ویلے سجدہ کیتے نے، 10 بندے میݙے مرشد کوں مارݨ آئن، ہتھ کمب ڳئے، ہتھ کمب ڳئے۔ ہتھ کمب ڳئے۔ میں کیوں رک ڳیا؟ میں کہ تہاکوں ݙیکھاں، تہاݙی توجہ ہے کہ کوئی نہ۔ ہتھ کمب ڳئن، 10 بدبخت مارݨ آئن، تلواراں ڈھہہ پئن۔ شمر آہدے، کیوں نہیں وے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ مارݨ پونے آئے، غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، بھیݨ ݙیندی کھڑی ہے۔ او نہ مارو، ایندی 4.25 سال دی دھی ݙیندی کھڑی ہے۔ دھیریں دے سامݨے پیو نی کریندے۔ شمر آہدے ہٹو، میں آندا پیاں۔ اے آئے، ایں حسین پاک دی گردن تے وار کیتے، جیڑھے 14 ضرباں مارے نس، 15ویں ضرب تے ایندا ہتھ مٹھا تھئے۔ حسین آہدے تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا اے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی مار۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ اللہ انہاں بھراواں دی خیر فرماوے۔ میری دعا ہے اللہ سبحانہ و تعالیٰ شہد پتر دی، زاہد دی، عزیزم مجاہد دی اللہ حیاتی دراز فرماوے۔ تہاݙا ناں کیا ہے؟ بھائی حق نواز دے اتے اللہ کرم فرماوے۔ اے لنگر وی آ ڳئے۔ 2 منٹ میݙے نعت خوان کوں ݙیو چا، برداشت کرو چا۔ میں اپݨے ٹائم which کوں ݙیندا پیاں، سفر کیتے سی۔ تہاݙا دل کرے تاں ایندی خدمت وی حفیظ الرحمن صاحب کرائے چا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مولا حسین پاک دا قصیدہ سݨا چا۔ بسم اللہ۔ اے ڳل۔